صحة فطوركم ومرحبا بكم في عدد جديد من استوديو التكسار. اليوم معانا نجم كبير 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 انا. لهاد الدرجة؟ فريد الأطرش ولا ام كلثوم، عبد الوهاب، العنقا. انت راك فتهم يا سي المازوني، parce que انت ما خليت حتى حاجة ما غنيتش عليها. لا، غنيت كلش، ما طلبت والو. غنيت على الزروديه، غنيت على بسباس. ما طلبت والو. وفي الاسلام ندير عليك غنية ونجيب ديك الورق. واش تسمي هذا؟ مربط الا واحد. ايا c'est grave، ودوك هذا واش نديروا له ياسين؟ نعيط la police، كيف دوري la police ونقول لهم عيطوا للجدرميه. كي répondيو في الجدرمية واش تقول لهم؟ عيطوا les pompiers. جدرمية يديوه عليا، هاد البليس هاد البليس. قالوا سعدي. شكون فينا ما يعرفش الفنان المحبوب مازوني؟ فوق ترافولتا وساكن بولفار ماجونتا، نشرب في فونطا ونرجع فيك يا بنت. بوك يا الفيسبوك، باللي خدموك باللي صنعوك، خربتنا بيوتنا وكبرنا بصغارنا. انا عملتها يعني بعض الاغاني، حتى الاغاني الوطنية نعملها بمصاريفي الخاصه، يعني نقسم واش ربي رزقني في قسميتي، النص يروح لمصاريفي اليومية والنصف الاخر في الاغاني الوطنية والاجتماعية. حابين نسقسيك، انت غنية مسقمة ما قدرتش ديرها، حبيت تسقم فيسبوك؟ انا عطيت وجهه نظر تاعي، معليش. انت غنية مسقمة هكذا تاع 3 minutes ما قدرتش ديرها، حبيت تسقم فيسبوك. القصف اليوم بدا على البكري واسلام ما رحموش. انا قلت لك غنية هكا ما قدرتش ما ديرها. نقدرش، انا راني نتعلم. غنيت بالحروف. راني غنيت بالارقام. شوف، راني A B C نتعلم. D E، واحد زوج ثلاثة، غنيت فونطا. Voilà، غنيت كلش، ما طلبت والو. وفي اسلام ندير عليك غنية ونجيب بك l'euro. دخل بيا دراهم كيما راهم يدخلوا، كيما راهم يدخلوا بك بصح انا دراهم. نشكرك. كيما راهم يدخلوا انا بك لا دراهم. بصح شوف الغنية وش الجزائر وش جابت، هاي في عهد الاستقلال. وين رحت يا سي المازوني؟ صح artiste، بدل لنا كاع ال sujet. قدمت الشاب هاي النقلة يا الشهداء، نوموا هنيئين، نوموا هنيئين، نوموا هنيئين. هاي النقلة وش جابت. لماذا عندك انت عدد كبير من المنتقدين محمد مازوني؟ بالك من بينهم اسلام. هذه هي القوة تاع النجم ان صح التعبير. ناج واش من ناج؟ شو اسلام، راني نتعلم. فونطا ناج. ما فونطا، بالك غدوه راني ديت عليك ان شاء الله، قلت لك بعد بالك نسقم روحي، يعرضوني فيه الحان وشباب، راني نتعلم. والله يعطيك الصحه، بعد نشري القهوة. ان شاء الله. صح جاب لي ربي، انا واش جاب لي ربي؟ جاب لي ربي راك كبرت باش تزيد تتعلم. خلاص، normalement دوكا راك تعلم ماشي تتعلم. ما عندي والو باه نعلم. اسمع، او حب زعما ينيرفيني. لا لا، ما عنديش علاش نرفيك، ما عنديش علاش نرفيك. انا نسقسيك برك، كيفاش كانت تجيك l'inspiration؟ كيفاش les idées كانوا يجوك؟ كيفاش؟ inspiration من عند والو، واش تدي من عنده تاعي. كنت هذاك الوقت الغنى اللي كنت غنية A B C D E F، l'alphabet هذيك بالعربية وبالفرنسي، كنت نوع على مزية وفونطا ومنا، est-ce que كنت تمسخر بلي كانوا يسمعوا؟ ايه لا لا. يجاوبك اللي عنده مستوى. لا، انا نسقسي فيك انت. شوف لي. الغنية هذه شكون كتبها؟ انا. شكون غناها؟ فارغ. شكون واحد غناها؟ والو، انا غنيتها. انت اللي تجاوبني ماشي اللي المغني يسمع. والو، واللي كتب الشعر والو، واش تدي والو. واللي يسمع. دا والو. واللي يسمع. لا لا، دا والو. واللي يسمع. ما صابوا والو راهم. اسمع، اللي يسمع ثاني والو. لا لا، ما عجبتهمش، ما عجبتهمش، ما عجبتهمش. اياه السي المازوني، جينا نهبلوه لقيناه معمر من الداخل. خليه يفرغ واش كاين في قلبه يا اسلام، خليه. ما يحبونيش سي محمد، ما يحبوش هذاك النوع، عمرهم ما حبوني، واحد ما يحبني. الاسلام واش دار؟ هبط للشارع وراح سقسى الناس est-ce que يعرفوا مازوني ولا لا لا. قالوا له لا لا. نروح نشوف. ما نعرفوش شكون، واش هو سي هذايا؟ يغني. اه jamais ما سمعتش به هذايا. Non, je le connais pas. Un artiste, un écrivain. Footballeur هذا. Jamais entendu parler. معروف مازوني. والله ça me dit absolument rien. Inconnu dans ma famille. La police، عيطوا الجدرمية يديوه عليا، هاد البليس هاد البليس. صافي، الان المشاهدين الكرام دوك يقول لك انا كي تصرى لي حاجة. نعيط la police، كيف دوري la police نقول لهم عيطوا للجدرميه. كي عيطوا، كي ريبونديو الجدرميه، واش تقول لهم؟ عيطوا les pompiers. لا، عيطوا les gendarmes. سي ياسين. كمل كمل. سي ياسين، الاغنية ماهيش قران هذه، يعني عندها هدف معين. بصح الاغنية فيها message. انا ما عنديش les messages، قلت لك. واش والو. عندك انت؟ ما واش عندي عندك؟ والو. كيفاش والو؟ والو، راني نقول لك والو. تهضر مش كيف عرضتوا واحد والو. انا راني داهش والله العظيم، حتى عملت معك دردشة قبيله، مستوى هذاك دهشني، انا غرت منه. 1, 2, 3, قلبي عليك تكوى. 4, 5, 6. شفنا انت مازوني بلي غنيت 1 2 3 ومن بعد رايح 4 5 6 ومن بعد رايح لحقت ل 18 ل 19. شوف، الا ما كان ما خلصتش الاغنية كنت راح تكمل. راني نقول لك غنيت على الزروديه، غنيت على بس بس. تبع يعني المواضيع هذه، كبر وطن العبر، كبر وطن العبر. ما هنا كنت تمسخر بالناس. هذاك. كنت تمسخر بالناس. لو كان يعني كانت عندي قدرات نمد لهم كاش حاجة احسن كنت نمدها. ما مديتهم والو. والو. كنت تمسخر بهم. دوكا فهمت باللي كنت والو. تمسخر بهم. ماشي تمسخير، دوك هذا قدرات تاعي، هذاك واش في مخي. بصح انت قلت لي باللي كنت متيري برك باش l'essentiel ندخل دراهم، تسمى انت le but ديالك c'était دراهم، c'était حتى حاجة واحده. يا استاذ. بصح جاوبني ومن بعد ارشيني بالكلام. جاوبني جاوبني ومن بعد ارشيني بالكلام، جاوبني على سؤال خلاتني ديالي. نقصر معك، ولا est-ce que كنت تمسخر بالناس هذاك الوقت؟ لو كان يعني كانت عندي فن ما معنى الكلمة، يعني كيفاش نتمسخر بهم؟ يعني قلت لك هذاك واش قدرت نمد، وعلى بالي دوك في l'âge اللي راني، على حسب الناس واش راهم يقولوا لي في الشارع، كيما نتايا يقبضوا يخاصموني يلوموني، اما لا، قال لك هذا ماشي فن، كيف حتى يعني مغني؟ يعني عرفت، قال لك عاش من عرف قدره. دخلت لداري، خزرت روحي في المرايه، عرفت باللي صح والو. انت قلت لي الناس ما يحبونيش، انا نخليك الهدية تاعي هي ال deuxième. اعطينا مقطع صغير a cappella تاع كاش اغنية تحبها باش نختموا الحصه، ومن بعد نعطيك احنا الهدية تاعنا. يا خوك ترافولتا ساكن بولفار ماجونتا، نشرب في فونطا ونرجى فيك يا بنت الناس. انت كيف كنت تشطح هكا؟ رضوان بعث لنا الهدية تاعنا للاستاذ. نحبوك يا monsieur مازوني، tu es un grand chanteur. هذه c'est une caméra cachée برك، هذا ما كان، voilà. اسلم عليك، الحمد لله، ça fait plaisir والله. يا سي المازوني، راك غلط، والجزائريين يحبوك ويحبوا غناك بزاف بزاف، وانت فنان بمعنى الكلمة. صحة رمضانك. صحة فطوركم، صحة رمضانكم، تعيدوا وتزيدوا. 1 2 3، viva l'Algérie.